بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، یک برے پدا مرچی ما گوں کینسر ءِ نادراہ عباس بلوچ ءِ ہمراہی ءَ چہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگ ءَ شمئے دیم ءَ ساڑی آں۔ عباس بلوچ ءَ مرچی 3 ماہ بیت کہ آ کراچی ءَ کپتہ وتی علاج کنگ ءَ انت۔ انچوش کہ اوست ویلفیئر آرگنائزیشن آئی ءِ جد جہد کوشش ہمیش انت کہ مئے ہما گریب ءُ بے وس کہ وتی علاج معالجہ کت نہ کناں، آیانی مسئلہ ءُ مسائلاں قوم ءِ دیما آرگ ءُ آیانی علاج معالجہ کنگ ءِ واستہ راہ ءُ در ءُ سہولت پیداک کنگ۔ ہمے درگت ءَ مرچی ما گوں عباس بلوچ ءَ ہم نیاد ایں۔ عباس ءَ 3 ماہ بیت کراچی توکا وتی علاج کنگ ءَ ایں۔ آئی ءِ کینسر ءِ نادراہی آئی ءِ پاد ءَ گور جتگ۔ ڈاکٹر ءَ آئی ءِ پاد ہچکاں چہ کٹ کتگ۔ ڈاکٹر گوشگ انت کہ آئی ءِ علاج ءِ سرجم کنگ ءِ واستہ آئی ءِ پاد ءِ کٹ کنگ لازمی انت ءُ دیمترا پدا آئی ءَ انشاءاللہ مصنوعی پادے پر کنگ بیت۔ عباس بلوچ انتہائی یک گریب ءُ بے وسیں فیملی ءَ چہ تعلق داری، آئی ءِ علاج ءِ گنجائش نیست۔ آئی ءِ پت چرے دنیا ءَ چہ شتہ، یک چورہے، آئی ءِ مات یک انتہائی گریبے۔ عباس ءِ امید، عباس ءِ اوست ما ءُ شما ایں۔ عباس ءِ گرانیں ساعت ءَ، اے مشکلیں وھد ءَ وتی قوم ءِ، وتی ملک ءُ درملک ءِ بلوچانی کمک ءُ مدد ءَ لوٹی۔ انچوش کہ شما اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ایدگہ نادراہانی یا کہ اوست ءِ کمک ءُ مدد کتگ، ہمے درگت ءَ ما دزبندی کنیں عباس بلوچ ءِ پہ علاج معالجہ ءِ واستہ آئی ءِ کمک ءُ مدد ءَ بکنیں۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بے وس ءَ۔